ہاں، وسرا وش اتاں پل کہ تو اللہ داتے۔ شتن در کاروبار، دکاندار تربت ءَ، بزنس وال مردم ءَ، سجے دشتیں دکان۔ ہمارے پروگرام ملک ہے، بس کنے فون کنے۔ ویراج، اے بازار شاہداد بازار ہے۔ اچھا، گلیں راج، ما روگاں ادا شاہداد بازار ءَ۔ شاہداد بازار ءَ ما رواں۔ شاہداد بازار ءَ شمارا پیش داریں اور ادے مردمانی گوما حال احوال کنیں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہ داری بکنیں۔ ہمارے پروگرام ملک ہے، بس کنے فون کنے۔ اچھا، تو اے ٹکے سرا نشتگ ئے؟ ہاں۔ اے ٹکے سرا تو ساری کجا بوتگ ئے؟ تئی بازار ساری کجا بوتگ شمئے؟ بازار ادا پشتا دیم بلے بارے میں ترو لوگ آنگا ہمیں دیں۔ ترو تئی ہمیں دیں، اچھا۔ ترو ہمیں دیں، ترو چل جنکے ہمیں دیں گا۔ ساری میں یعنی ٹوٹلی بند گئے مردم ہمیں دا بوتگا۔ تقریباً 300 لوگ بڑ بوتا۔ اے یعنی تقریباً چچو سالا اے کوہنیں بازارے بوتا؟ ہمے زمانگی ہے جو۔ اے پت پیروک ہمے بوتگا؟ ہاں، پت پیروک ہمے دیا۔ ایشاں بن پیروک دے نہیں، باقی پت پیروک ہمے دے۔ بن پیروک کجا گئے دشتے؟ ایشاں بن پیروک ہستے ایران، ایران مردم جدگالا۔ ہاں، اچھا، جدگالا۔ جی ہاں، ایران چی اتکے ہمے دا سہارا کتا شاں۔ آو، آو۔ نو ایشاں جاگہ کتا ہمے دا۔ صحیح۔ ایشاں بن پیروک نام بوتا کودر رحیمداد۔ کودر رحیمداد۔ ہاں۔ جدگالا ایران چی اتکے نو پدا نسل جوڑ بوتا، دگہ قوم اتکا، سانگ کتا، دگہ قوم اتکا۔ اے بازار کہ تو انو اتکگ نشتگ ئے، ایشی تقریباً چچو سال ایں شما نشتگ؟ 91 اتکگ۔ اے آ دان سیلاب متاثر کو؟ نا، بازار مردم لڈ تربت شتن درو۔ ما سر اس کے پل کے تو کمچا پس تو دا۔ ہاں، وسرا وش اتاں پل کہ تو اللہ داتے۔ شتن درو کاروبار، دکاندار تربت، بزنس وال مردم، سجے دشتیں دکان کے گود مارکیٹ، مارکیٹ درو ہمیں مردم۔ ہاں، اچھا۔ سجے یان شمبے مارکیٹ، گودے مارکیٹ۔ اچھا، اچھا۔ شنگتوپ، ڈنوک۔ ہاں۔ درو بلائیں خاندان ہے۔ اچھا، اچھا۔ یعنی 300 لوگ بوتگاں آ ٹائما۔ لوگ بہت بوتگاں انگا تو بگو۔ ہاں۔ اے کوہنیں بازارے بوتا، یعنی 200، 300 سال، 400 سال بازار بوتا۔ ہاں جی، 400 سال برز ہیں۔ 400 سال برز ہیں انگا۔ 400 سال برز ہیں کہ میں پتا گپ جا گشی کہ منی پتا کو منی پت۔ ہاں۔ او منی پت 195 سال عمر مردم وفات بو۔ پدا منی پیر باری ہمیچ سال بوتا۔ اچھا۔ آئی کو منی پتا گشتا، میں پتا ہستی سے وہ دا جنگ داو کتا، اتکے کڈان کودائی میں بوتا، کودائی ہمارا سردار شے عمر گشتا کہ مردم لہتے اتکے، ایشان جاگہ بده، سردار شے عمر لوٹان تے نادنتے کہ برندے جاگہ شمے، شمے کچر وہ ہم دشان جاگہ کتا نشتے۔ ہاں۔ یہ گروپی مردم بوتے شاید کہ ایران سے اتکے۔ ایشان ہم جاگہ کتا گورا ہم یہ جاگہ نا بندگاہ مشہور بوتا نا۔ بندگاہ شان بلائیں بندے دا بستہ بلائیں۔ ہم بندے مطابق بندگاہی مشہور ہم۔ ہاں۔ اصل ذات مردم جدگال آئی۔ اچھا، اچھا۔ یہ بندگاہی گوشتے۔ ہاں، بندگاہی بند ایشان بستہ بلائیں بند کا ایر ایشان۔ ہاں۔ نواز صاحب زمین داتگا ما شے عمر مدن شے عمر سردارا۔ جی ہاں۔ ایشان ہم دا راش کتا نشتگان جاگہ کتا اور ہم دا اور مرد دگہ قوم اتکا سان کتا شان توکا دگہ باز مرد یا کسی کلوہ اتکا، بلیدہ اتکا۔ ہم دا بچکی نفری کتا، سان کتا، دگہ باز قوم اور کتا، یعنی بنیاد ہے مرد جدگال چہ ایران اتکا۔ صحیح، صحیح۔ اے بازار کہ اتکگیں 91 ءَ گڑا اودا اسکول بوتا ساری کوہنیں بازارا؟ کوہنیں بازارا اسکول نہ بوتا۔ اسکول بوتا بلے بلڈنگ نہ بوتا۔ اچھا، ماسٹر اتکا کوڈ کے وانتا شتا، در روچ اتکا، در روچ نتکا۔ یا ماسٹر بوتا؟ او۔ ہاں۔ یہ کہ ما ادا کہ نتکو 91 کہ گڑا ما شے ہمارے ڈاکٹر مالک وزیر بو گڑا ما درخواست دا۔ ایشی ورلڈ بینک کے حساب ہمشی مارا بھی اسکول دا۔ ہاں۔ اسکول پدا شمے ٹھیکیدار میں کیا؟ تلگی وفات بو علی، علی۔ علی۔ ہاں۔ علی گورا ہمشی شر بنائیں تو۔ ہزار مرشی ہزار تک کر دات ہیں بنائیں تو اسکول ما جا ایرین۔ گونڈ تی تنزان عالم بیچی۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ شمے ہمے جاگہ تو کہ تو نشتگ ئے، انو ہمے جاگہ نشتگ ئے، ٹک ءِ توکا گڑا اے ٹک ءِ آپ چونیں ورگ ءِ واسطہ؟ آپ وشیں۔ وشیں، ہاں؟ شما چاہ جنے بور؟ ما چاہ جنے، چاہ ما دو جتگ، ہما سال وا زمانگ اللہ شکر ما گڑتر بوتگ، دو چاہ ما دستر جتگ۔ ہاں۔ پدا ہمے ترا یاد ہے سوراپ یک سالے اور بو ڈیم پروش کتے، سوراپ بازار ڈنو منو بورتن تے۔ ہاں، واہ۔ یہ کورا میں گار کو، میں کورا آپ لیولا۔ یہ چاہ میں دو ریبٹ کتا سے، یکے منی لوگ ایدی نہیں بوتا، یکے قبلی نہیں بوتا۔ اور چاہ بار گپتا رندا ہمشی ما کور انو، کور مرد کانی کن آپ اور پدا ڈیدا کائیں آپ بریں۔ من ناکوزتک مشکتا آئیے بدگا دو بور مارا جا، یکے سک سور بون۔ برزا آپا کا وش مارا کو کراچی مرد کر منگو بند کا برابر ہے۔ ایشی ہوتے زار لات سے جہل سے جہل افسوس ناکارہ بو۔ برباد بو۔ پدا ایک پاری چتے آپ جوڑ بو، ایشی بورا بکی توکا پس ایشی حالت دا۔ یہ بھی تو بگو کامیاب نہیں ہو۔ اچھا۔ آپ نے ونڈ کے آپ مان چچو سرا شما جنے آپ ادا؟ آپ میں ہستے چار سرا، چار کے ما جتا، ہشت سرا آپ بتگا۔ ہشت سرا، ہاں، ہاں۔ بلوچی سے ما جتا چا۔ صحیح، ہشت سرا آپ۔ ہشت سرا آپ، نو سرا واہ پر بھی۔ ورگ واسطہ نہ کچھ۔ یعنی دو چاہ ہستا۔ چاہ بار ربٹ بار گتگا۔ چاہ کے ہستا ملا۔ بورے؟ انو بور نہیں بھی، بور بھی ناکارے مت نوشگا۔ وہ آپ چو ورگا ہے؟ ہم کور ہم اور بتا میں کانیا جتا میں کنڈ جتا ٹریکٹر سرا بلا لوڈ رہے گا۔ اچھا، اچھا۔ پدا ادا کا نہر آپ برے۔ اچھا، پدا یہ کئی نہر ادا آپ زورے۔ نہر برے ہو۔ ہاں، کینال آپ زورے۔ سرکار ہم آوا، یقین ما۔ یہ سجا سائیکل سرا کہاں آ رہے گا؟ آپ ورگ زورے کے واسطہ؟ آرام سرا کہاں، ایک سائیکل ہے، سائیکل سرکار ہے، ایک بڈے کم، بڈے کم با مجبور آپ ورگی ہیں۔ ہاں، اچھا۔ ورگی اصل ہے۔ بڈے کہاں، آرے کہاں۔ اشترے کاں۔ تئی انوگی ہمیں لوگ کہ ادا تو نشتگی انو، یہ تقریباً چچو لوگ با؟ لوگ جا 30 با، 30 برز با، کم نہ با۔ ہاں، گیشترین کہ آدو بوتگاں تو شہرا شتگاں۔ ہاں، بلائیں بازاری بوتا، 300 لوگ بوتا، ہاں، واہ، شہرا شتگاں۔ آبادی باز ہیں، یعنی 300 توکا 30 لوگ بچتا، ہاں۔ 30 لوگ یعنی اتکا پدا اے ٹک سرا نشتا۔ نشتا جی۔ صحیح، صحیح، صحیح۔ ادے یکے مسجد ہیں؟ مسجد؟ مسجد یکے نہیں، یہ مسجد مارا ہمیں سال رستا۔ اے اللہ یاد، اللہ مردم یاد کے ڈنی مردم داتا مارا۔ ہاں، صحیح، صحیح۔ ملا ہستے ہو؟ ہاں، ملا بھی ہماری داتا۔ ملا کجا گئے؟ ملا ہاں، بازار ہے۔ میں بلوچی؟ ہاں، میں کنٹدار بازار نہیں۔ ہاں، کنٹدار ہے کہ؟ ہاں، میں بلوچی ہوتی۔ صحیح، صحیح، صحیح۔ ونڈے بس کے وانت کے بارا ایشا مارا بس کے ملا ہے۔ بدارے مگو شہر ملا میں بتا رہا۔ صحیح، زبردست، زبردست۔ شما جمعہ نماز کجا روئے؟ جمعہ نماز ابو میرا نے۔ ہاں۔ عبدالباقی گا؟ عبدالباقی مسجد۔ ہاں، جمعہ شما عیدہ۔ ہمیں کنٹدار مردم انو کے نشتگاں جمعہ دعا ہمودر رو۔ ہاں، گلیں راج شمارا یک گپے گوشیں کہ میں ادا شاہداد بازار مردم، ادا کنٹدار کہ شمارا من لوگ پیش داشتاں یا کہ ہمیں جنگول بازاری گوشاں، کنٹدار۔ ہاں، لینر مردم درو ہمودر روان۔ اے یعنی کوہنے نوکیں کنٹدار ہیں، کوہنے کنٹدار مردم بوتگاں، اتکگاں ادا نشتگاں، ایشان نوشان نوکیں کنٹدار یا کہ جنگول بازار ادے مردم یا کہ شاہداد باقی دگہ اچانک بازار بھی روان تو؟ اچانک بازار روان، میں چی، پکا بازار مردم روان، ہمودا نماز درو۔ یعنی چار پنچ بازار مردم ای نماز جمعہ گا روان، او دا مدرسہ کہ مشمر یارو چی پیش داشت یا ویڈیو توکا گندے، مدرسہ توکا گندے، گونڈو لستی وانگا ہا۔ ہم عبدالباقی گا ای ہمودا روان جمعہ نماز، یعنی تقریباً سائیکل سا چنچو منٹ را بی؟ سائیکل سا تقریباً ایک ہم 15 منٹ را بی۔ 15 منٹ را بی۔ سجا روگانا ہمودا رو نماز وانگا۔ صحیح، صحیح۔ تئی گونڈو منڈو باقی اسکول ادا ماسٹر نہ تے نا؟ اے ماسٹر نہ۔ گڑے گونڈو سب، اے سجا صبح چے بیگا وتی لوگے دیما نشتا لیب کنا۔ ملا واننی ہمیں دا ملا وزارت کم شو واننی گانتے۔ ہمیں مسیت ملا ہیں؟ جی۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ اللہ شکر ہے، وتی نماز بدن چمپل بھی اسکول میں یقین۔ ہاں۔ صحیح، صحیح۔ تئی ہمیں سیکھ کے لوگان، سین لوگانی، اے تئی وت ما وت شما؟ ہاں، درست، اے براتاں۔ ہاں، اچھا، اے اچھا۔ براتانی چک نماسگ دے کس نہیں۔ اچھا، سیم براتانی چک نماسگ۔ ہاں، اے براتاں یک تروی میں۔ ہاں، واہ۔ او، ما وت متاں، دگہ چی نہیں۔ اے دشت سرا، یعنی اے زمین چکترن ترا باغ است، ڈگار است، باقی آن آ براتاں است نا؟ آ براتاں نہیں۔ ہاں، نہیں سے۔ آ چہ کار کنا آ برات؟ آ، دار پشی ہو، ہمیں گزارہ کنا۔ اچھا، دار پشی سرا گزارہ کنا کنا۔ تو ادا چی ڈگار کشتا؟ من ڈگار ہمیشہ یک کڑی۔ تو یا یک کڑی؟ اے، اس پستا، یک کڑی کشتا بھی۔ آ، اشکیں ڈگاری آئی۔ آ، یالا، اے، ہما گل ٹکر ما پا کشت کے کشنگ نہ، ہرچ لوٹا، زر لوٹی، جنجال لوٹی۔ آ، اچھا، اچھا۔ 2 ایکڑ گلہ کشتا یا ایکڑ اس پستا۔ گلہ تی کجا گڑا؟ گلہ نا، شروع والے نے گلہ ہی پستا۔ آ۔ پس مانتا۔ پس مانتا ہم گلہ، ہاں۔ گلہ ہی۔ اے مچ آنا دیر کشتا تو؟ اے مچ کشتا ما ڈیم، ڈیم کجا سندا آفت کا سال بوتا؟ ڈیم ہے مان ہے، 5 سال آتکگا۔ یہ ہمارا ٹیم کشتگا۔ او، بس بات تو مرتا پر درمیان آپ نہ بو، ڈیم بند بو نا۔ انو تی مچ تنا ہمیشہ۔ مچ بات تو مچ ما کشتگا، مالٹا ما کشتگا، اے موز بڈ کشتگا، درو مرتا ختم بوتا، ہمیشہ آپ کے آخر میں بچتا۔ ہاں۔ اے لیمبو بچتا۔ اچھا، اچھا، ہاں، لیمبو اچھا۔ آدی مائیں۔ سیب مسا ما مچ کشتگا۔ مچ درو مرتا بادشاہ۔ ہاں، چیز رچ بات کشتگا۔ صحیح، صحیح۔ سال آپ نہ بونا۔ تو اودا نشتگے یک ٹیم بھی وتی زند را گوازینتا، ہما کہ تو شکا 300 لوگ بوتگے یک ٹیم بھی انو تو ادا نشتگے۔ ہاں۔ تو منا بگوش تئی آ ٹیم زند وش بوتا گوستگ یا انوگیں؟ آ ٹیم من زند وشتر بوتا کہ ما اگر لوگ کلدار نہ بوتا، مشتم شودی نہ ہوں۔ اچھا۔ انو میں لوگ کسے بلکہ 1000 کلدار ما گوشی ما انگا چک آئی ما شودا مرتو۔ ہاں۔ آ بلائیں زندگی بوتا ہو جائے۔ صحیح، صحیح۔ آ زندگی، آ زمانگ زندگی انو کجے۔ تئی میدے میں دمگ مردم کہ گوستگاں، تئی یعنی ایریا دشتا شتگاں، گوشتگی شاہداد ہوٹل، ترا ہوٹلی بوتا؟ ہاں، ہستے منی ہوٹل۔ آ کے نشتہ نو؟ ہمیں چک مچکے۔ ہم آ پنچر گرگا ہیں؟ ہم برد سرا کراس نمیرا نبے۔ اے پنچر گرگا نہیں تے چوکے؟ آدمی منی برا آ کہ آ جل گئے آ سائیڈ کے۔ من روڈ سرا، بلائیں روڈ سرا نشتا۔ ہاں، بلائیں آ کراس آدمی آ منی براتے جاگہ ہیں۔ ہاں۔ ایدی منی ہمیں کراس دفے گا وہ۔ ہاں، اچھا، اچھا۔ کراس دفے گا ساری جل جدو آ چیرے کمرہ مسجد بھی ساری من ہوٹل میں جل لگا بوتا نا۔ آو، آو۔ آ زمان کا روڈ بشی بردگا آدمی پتہ ہمیں دات کو میں درنگو۔ ہاں، صحیح۔ ہاں، ہوٹل میں پشکتا 83۔ 83 آدم پشکتا۔ روڈ موڈ دا نہ بوتا، گوادر روڈ موڈ انچو نہ بوتا۔ ہاں، اچھا۔ چوتا پیدار کا ترتگا بیری سمجھتا۔ ہاں، واہ، واہ۔ آدم روڈ نہ بوتا، اس کا ہوٹل کے پاس نشتگا چائے، کرا کی چائے کتا۔ اور یک سائیکل والے اتکا مرچی کی باندا۔ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ادا واجہ شاہداد ءَ جست کو، شاہداد، ادا شاہداد بازار ءِ بارہ، شاہداد جند ءِ زند ءِ بارہ ما جست کو، مئے ویلوگ شمارا چون لگے، الم وتی کمنٹس بھی دے۔ شما وتی کلداری ءَ وتی ہمسایگانی کلداری بکنے، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔